وإذا تتلى عليهم آياتنا بينات تعرف في وجوه الذين كفروا المنكر يكادون يسطون بالذين يتلون عليهم آياتنا قل أفأنبئكم بشر من ذلكم النار وعدها الله الذين كفروا وبئس المصير۔ وہدے کہ وانگ بنت آیانی سرا مئے آیات گیشینوکیں، نی تو درست کنے ہمایانی دیم ءِ تہا کہ آ کافر بتگنت آثاراں نہ منگے۔ نزیک انت کہ آ حملہ بکننت ہما مردمانی سرا کہ آ واننت آیانی سرا مئے آیاتاں۔ بگوش کہ آیا نی حالا بدیاں شمارا چہ اشی خرابتریں چیزے ءَ؟ آ دوزہ انت کہ اللہ آئی ءَ وعدہ داتگ کافراں و پہ واتر بیگا سکیں سلیں جاگہے۔ بزاں مشرک و گمراہیں مردم ءِ واسطہ توحید و سنت ءِ بیان برداشت نہ بی، ہنچو کہ باز رندا چہ آیانی دستاں و باز رندا چہ آیانی زبان ءَ اے چیز پدر بتگ، ظاہر بتگ کہ آ پہ دست یا پہ زبان آئی سرا حملہ کناں۔ مرچیگیں بدعتی و ردی مذہبانی حال ہمش انت کہ آ قرآن و حدیث ءِ گوش دارگ ءِ واسطہ تیار نہ آں و اشانی بیان ءَ برداشت کت نہ کناں۔ فتح القدیر۔ و گوں اہل حق ءَ مڑگ ءَ تیار بنت۔